موضوع گنجلیں گوادر بارک بندیں کاڑ ماہلیں موجر بارک بندیں کاڑ ماہلیں موجر تنگہیں براتانی گلیں خواہر ندر تنت پتو شیر دلیں برادر تو شتے چیا گنجلیں گوادر سردگار ماتے دتلیں کوتر کلیں کاڑانی تاؤ بی درور پتو کولیگت گراملیں مادر تو شتے چیا گنجلیں گوادر دوستتے مارا تو چوہانیا دوستتے مارا تو چوہانیا ترتیں یجا گل کسانیا میتی لیب جاہت باطلیں کوثر تو شتے چیا گنجلیں گوادر چاکراں اچمے برترا دستا چاکراں اچمے برترا دستا چو مریدا من پھل پٹاں گستا بے وسی نالا ہانلیں دلبر تو شتے چیا گنجلیں گوادر مکران پلیں سک پریشانے کہ تئی براتاں پا مزشانے بند بند گنجل تئی گلیں سمسر تو شتے چیا گنجلیں گوادر ترس چے آروچا قید پشومانی ترس چے آروچا قید پشومانی چو پلسطینہ بہت و ارمانی وط گشے راج پندلیں رہبر تو شتے چیا گنجلیں گوادر تیسرے تاباں شنک بیت حیرا زگر ہونا نہ کنتھوتی سوگات بے سریں راج ہمبلیں نادر تو شتے چیا گنجلیں گوادر 1 جنوری 2003 گوادر